اليوم اخترنا لكم أمثال شعبية باش تكون مزيانة وحلوة برشا. المثل الأول يقول: الدنيا خبيلة، يا تعطيك بظهرها يا تجيك ذليلة. احسب روحك نسيت وانت ما نسيتش، خاطر اللي جرحك ما يداويكش. البو حيط تتك عليه، نهار اللي يموت تعرف اش معناها انسان ضربته الحيوط. تعبت زيد حاول، وكان زدت تعبت زيد حاول. الحاجة اللي موصلتلهاش اليوم غدوة تولي في المتناول. وكان يرجعونا الأماكن، شكون يرجعلنا اللي كان فيهم ساكن؟ كيف يتشابه غيابك مع حضورك، صب المازوت و démarrer بابورك. تظن روحك عزيز في قلب الإنسان اللي تحب، ومن بعد يصير لك موقف يقلب لك شعورك للضد. الرجلة بحر والغدر كثر، واللي تظنه عز الناس على 20 تعطيه صفر. كان في الدنيا ظلموك وهجروك أهلك وأصحابك، ربي ما يخليها بيك، واللي غدروك يولوا كلابك. لا تلعب ببنات الناس، لا يلعبوا بأخواتك. بوها تعب وكبرها، مش باش انتي تغدرها. أصحاب مصالح يتشربوا المال حلو، يشربك المال مالح، واللي تقول صاحبي يقول فيك كلام كاسر جارح. اكتفينا بالأمثال الشعبية، نتعداو البيت شعر عميق جدا جدا يختصر الحياة ويقول: من في الناس يعيش ولا يتألم، جروح الناس تكاد أن تتكلم. خير خطاء تواب، ومن أخطائك تتعلم. وشفيعك في الآخرة محمد صلى الله عليه وسلم. نتعداو قصيدة أخرى عميقة زادة تقول: رب العباد نواب، والعبد كنود وجحاد. ألا فابصر كم من النعم، والناس غافلون بعاد. قطعوا بالسيف أفكارنا، وألهونا في النهود وفي النقاب. كيف بعد نقولوا وألهونا في النهود وفي النقاب، ولا يبقى إلا وجه ربك التواب. به نتعداو نرجعو هكا شوية مراوحات من الأمثال الشعبية. نجمو نقولو مثلا المثل هذا يقول: